يوسف ويا يوسف ويا راني هاس سمعة. يا يوسف هاس راني سمع عبد الله جبت لك يديه، قهوة. هاس راعي صوته عدو شي يقني لي ثاني. موالك قدر. موالك شبيه؟ اش قاعد تقني يا محمد؟ ها قدرني يا محمد، يديك ربي يا سيدي. يعني مقادر زي ما قلت والو، قلت لك يوسف يا يوسف يا خلاص، يوسف الله يا يحفظك على يوسف، القهوة. يا خلاص يوسف، يا يديك يا ربي. يوسف. يا حسن. اش قدير؟ هاني خيط يا محمد، قطعت لي شقت يا محمد. نشكر راني متزوج يا محمد، داير مرة تخيط لي. الله الله يا ودي، انا والله ماني عارف، خير ربي يفرج وخلاص. نتزوج يا محمد، ما تدخلش كاع روحك، ما تقوليش كاع لا لا وما لا لا، واصبر ما اصبر. من والو، نزوجو في زوج ولا ما نزوجوش كاع؟ شوف محمد، محمد هنايا راح نوض لك والله ما عاد ما يسلكم تحت يدي واحد، انا قلت لك كيف تتزوج ولا ما نتزوج؟ هذه قنحة من راسك قاعدين. وتبعتني حتى في الزواج يا محمد، يديك ربي ثاني هذه زواج. يا يوسف. راك من الصباح وانت تخدم، نعطيك 200,000 وروح ريح، بدل قشك وريح. يا محمد يديك ربي نعطيك 200,000. ايه؟ 200,000 هاي هو. ايه؟ روح وهذا نزيد نخدم، معليش. تعطيني 200 وتزيد تخدم؟ ايه هذا نخدم. اقعد تخدم اي. صح. الله يحفظك. بالك تيك توك. يوسف. واش راك؟ لاباس ولا غنعمل. يومك شحال تحرق لاسبانيا؟ عندك 5 سنين وتبقى تخدم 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 ما درت والو. روح انا لاسبانيا. ايه. لابد يكون روح انا لاسبانيا. ايه. ولا قال الاسبان تحرق لفرنسا. زعما. والله الاسبان تروح لفرنسا. ايش يا يوسف؟ اش راك داير؟ شو يشتري عندي؟ هاي طيب لك خروف. خروف ها؟ ايه. ورا خروف. ها هو. ها سنة محمد، ها ماك عارف يا محمد، يهديك ربي، هم راه دجاج يا محمد. بعتك دجاج يا محمد. دجاج الله يهديك من تعمل دجاج خروف. وعدس يا محمد. هم ولك يا محمد. إذا دعه يدخل. هاي يهديك ربي يا محمد، هذا انت تتعشى ودير لي. يوسف يا يوسف يوسف. واش؟ وراك حاط؟ شنو ورانا حاط؟ وراك حاط؟ ها راك تشوف فيا في التيك توك ودجاج، هاي الدجاج. داير دجاجه؟ ايه. مولا دايرها. يا حسرة، قالوا مولا دايرة هاك دجاج. ها دجاج. ايه مولا دايرها، نسقسي فيك مولا دايرها. ها طيب اليوم انا صايم مقصرين على الدجاجة، خليها طيب في القرص. تم ترقد كاع. ها؟ تتنوض على 6 تخدم تجيبها للي sans arrêt ومن بعد دوكا ثاني روح ارقد. واه محمد. يهديك ربي يا محمد، تبعتي في الخدمة وتبعتي في القعاد. هاك هذا وكنت تتعشى، هذا كنت تتعشى باللوبيا مازال ثاني وهذه الدجاجة تاعي ما نقول لك حاجة زينة محمد، ملي درت لي هذا التليفون ومش عارف يقولوا له تيك توك هذاك ضيعتني يا محمد، يهديك ربي يا سيدي. علاش؟ ناكل طيب دجاج في القرض وناكل. خلاص ما نزيدش نطلع في تيك توك صاي. تاكل دجاج. ناكل ايه. سلام. هذا وخدني ولا دايرة هاك. راهي طيب، هاي طيب، هاي قريب طيب ها. هاي طيب. يوسف مالك يا يوسف سبحان حوس عليك. يا محمد يهديك ربي والله قاني مقلق يا محمد. شنو هي سيركو مالك؟ والله قاني مقلق يا محمد. شنو هي؟ هي نشرنا فيديو هذاك اللي قبل احنا راحوا نحوه. وين هم نحو؟ هذا ايش يقول له بيت التيك توك هذون. ولا نحو انت واش درت حتى النحو؟ قال لي راك ديت لي حقي، ما عادش من حق عدو. يا محمد يهديك ربي روح بعدني. هذا التيك توك راه على بالي وش بيه انا. ايش بيه؟ اللي بطيت هذيك قبل احنا ما حبش تاكل. إيه. زاني عليها. دوك نزيد عاود واحد اخر نتبع كاع الكراج صار. تالية تالية تيك توك ولا غيرك بديت تخسر، هاري روحك شوي. عادنا نخدموا خدمتنا يهديك ربي. اما احنا ماناش نخسروا وما تخسرش تاي. هاي يهديك ربي يا سيدي، ها تيك توك. انا نقول لك سيدي تعرف قدري، تلعب باليش تاع هذوك الصوالح. رانا قاعدين هنا، راك عارف. يوسف. وش اليوم راك قاعد موالف تخدم ما تحبسش كاع؟ يا محمد هما نقعدش الدجاج كبر يا محمد، خلاص كبر. دوكا نبيعوه ولا ما تباعش ها دار العجزة، ندو دار العجزة فواياجات فواياجات والدار طريق ونريح منك تاني يا ابن عمي يا ابن عمي يا بسم الله الرحمن الرحيم. واش؟ ما باش تشوفوا مو ياكل الدجاج ولا ما على بالك. ايه شعل هذا الطريق. يوسف هارو راجل ملح روح. يا محمد يهديك ربي يا محمد، هارو. روح جيب من العمل يهديك ربي. يا جماعة اليوم راكم معروضين عدل، روحوا كيما راكم، الاول ياكل والتالي يلا قال. محمد يهديك ربي، اغسل انت كل من ولهيه وانا ناكل من ولهم، انت في جهتك وانا في جهتي، يهديك ربي. يلا هلا ما تهبلني يا جماعة، والله قال قال طولت ومحمد مش عارف كلها قاعدين. ها والله قال الله يهديك يا محمد، الله يهديك والله قال الله يهديك، كليتها قاع عليهم وكو يزعف. يحلف ولا غنو يا حبيبي، قعشته غرقنا يا محمد. ايش راك دير؟ ايش راك يا دير؟ حلوف نو والله قنو لا بالك مشكل. لا روح الشمرة الاخرى انا اروح له يدير لي. دير ربي عادني ما نروحش انا. نرقد انا. هاو تبدا من بلاصتك وانا دبر راسك. اسمع، ايش راك دير؟ ايش راك دير؟ هاني بعد في الماء ما يدخلش في تحت. الله يهديك يا محمد، والله الله يهديك، والله الله يهديك والله. انا نرقد انا، تدبر راسك. نعيط قول الاخر قول له جيب لنا وين؟ أو نروح الشمبره الاخرى ما رقدتش هنا ولا غنروح. هات حقاش هات. يوسف واش راك دير؟ ها؟ شي ترى ندير محمد يهديك ربي، هماك تشوف يا خدام. يا القرعة. انا ما دير الكوري. واش دير الكوري؟ يا ترى خلي القرعة اصبح ما عنديش ما نطيب قهوة. يا ودي هاي محمد، هاي الكوري ولا قال فلوس ما عندوش الاخر. بعدني روح محمد يهديك ربي، ما عندوش خاصني قرعه كاع ندي هذه قطوه نعمر. يوسف رحمه على امك يوسف، خلي يا القرعة. محمد يهديك ربي، رحمه على يا محمد، رحمه على ابويك، ربي عني يهديك ربي، ربي عني. يا ما كانش ما عنديش صباع باش نطيب. قهوة ولا شنو؟ هي يشعلك النار طيب قهوة. وين طيب قهوة في الكوري انا ولا شنو؟ عسرة يا محمد، محمد يهديك ربي، رحمه على يا رجع رجع قرعه، رحمه على امك رجع. محمد اليوم قاك بربرك يا محمد، رحمه على ابوي. اليوم انا ما قرعه تاعك ما تناقشنيش كاع. يا خلاص شوف لي كاش واحدة ناقصه من الكوري وجيب رجعت ما نطيب صباع. يا محمد يهديك ربي يا محمد، شوف لي واحدة ناقصه ما فيهاش. يا حسرة. يا محمد هري هري يهديك يا محمد، هذا النخ. اش دير؟ شو راني ندير؟ نوض. وين نروح؟ هي الدجاج. مول. هي روح فرش ولا؟ راني فرشته محمد ولا فرشته من الزيت كاع نجاره غير بعد. والاخر. شنو؟ فرشته ثاني الكوري الاخر. كاع بزوج بزوج. روح شوف. وهذه شنو؟ شنو هذه؟ شعيب عليك كل يوم تذبح دجاجه. يا محمد يهديك ربي يا محمد، دجاجه يا محمد، يا محمد دجاجه، هذه راه يسموها دجاجه، راح شوية عجمر اليوم. كل يوم تشوي. عيب عليك، عيب عليك رزق الناس. يا محمد والله والنوض تشبع كيف وركله. شوف نقول لك حاجة زينة، نقول لك حاجة زينة ولا لا؟ شوف صلي على النبي يا محمد، قول صلى الله عليه وسلم. الله يهديك، الدجاجة راح شوية فوق الجمل، انا نخدم في الدجاج كيف هو تو لقيت واحد يخدم في العسل وما يذوقش منه. محمد يهديك ربي يا سيدي. راه دجاج مش عسل. هي دجاج عسل نشبهه بالعسل normal. يوسف. شنو ماكش داير الدجاج اليوم؟ شنو؟ دجاج ورا ولفته دجاجة كل يوم هي بنا ولا كلفته محمد والله غيرك ذبحت كل يوم دجاجة محمد. انا عينك ابليس. انا راني راح نذبح دجاجة يا والله تدخل الكوري تقرب دجاجة خلينا نذبحك من كنا والله. انا قلت ريح يدك ربي ريحها. ها شنو الدجاج ما كانش يا ما كانش دجاج اليوم. من ديجا نقول لك حاجة زينة من اليوم ورايح تاكل الخبز وحده، لا خبز لا بطاطا لا يديك لا شيء. طيب لك وتزيد ثاني وتروح نذبح لك الدجاج. هيا اقعد رانا. لا ما كانش محمد دجاج. انا قلت لك ريق الروح. يعني راح نذبح دجاج محمد والله غادي نذبحك من كنا والله. انا قلت لك ريح. يوسف لا غا عيب عليك يوسف، ها درنا دجاج ولا غا. شد شوف شد الخبز كول وبلع فمك، راك معاقب ما تاكلش دجاج. كول شد. الشيخ محمد السيكين يمنا وينه دجاجه؟ ها وينه؟ والو راني خرجتها فيه، قلت له باللي في الليل يذبح لي خمسة. خمسة دجاجات منا راح نعرضه. اسكت خليني نهضر. راح هذا راسي يديك ربي. وفي الليل شنو؟ يديك ربي مش تقول لي اسكت كي نهضر. وفي الليل اروح وقعد اشاو. تاع القدام خرجها كاع فيه طول وعرض. هم اللي يحوسوا على محمد وراهم دوك يبانوا اليوم، يبانوا يوسف غير ولا محمد يا شيخ. انا منويه قال والله لي هو خير، هو خير على بالي. قال لي يذبح لي خمس دجاجات. روح اخدم روح. نروح نوض لنا الموتور هذا، نروح نوض. يا ربي. نوض نوض يا محمد هذا، نروح نوض رايحين نحوسوا. بسم الله يا ربي. يوسف. كون ما فهمتش انك تمسخر بيا ولا شنو؟ هو قلت لي اليوم وفي الليل خمس دجاجات ومش هاني عارض جماعة دوك يجوا، عيب عليك. محمد يهديك ربي، خمس دجاجات منيتك. ها نور هذاني صنعت، هذاني صنعت الاحوال الجوية محمد وكتبت. اصبر شوفوا قدوة واش عندنا شتا ولا عايز تقرا في خاطرك. قدوة عندنا صيف، قدوة قام تحوس. يا محمد يهديك ربي، هذاني صنعت déjà واش راهم داروا لنا حيا كاع ما كاينش منها. هاني خاوي، هاني خاوي، هانو جيب لي دجاج ولا قلت لي. الا معايا كاع ما دوخش يا محمد، اصبر شوف. ها ما قاري الخبز كل دار، ها كلش كاين، كول معايا كاع ما تحسبش. هذا غنستنى شنو هي؟ يديك ربي، ما قاري الخبز كول. ها كاين البصله اللي حبيت نقطع، كيلو خمس دجاجات يديك ربي يا محمد. هذاني سنة نشرة يوسف. امالك اليوم راك كاره. يا محمد انا تعبان يديك ربي يا محمد، والله راني تعبان راح نرقد ربع. اليوم ساعة ساعة راني تعبان غير ربع يديك ربي يا سيدي. سقدي. انا عاوز نرقد يا محمد، انا راح نرقد، ها نوض هذا نرقد نوض. والله اليوم قال راني خلاص، لا اله الا الله محمد رسول الله. كفاية ترقد، ها ما تمسخرش بيا. محمد والله راك عارف شنو هي، راك بديت demander بالكيف، راك بديت demander بالكيف، والله راك بديت وحدك، راك بديت demander بالكيف. هذا نرقد يديك ربي ما تضحكش عليا ربع خيرو.